بسم اللہ الرحمن الرحیم. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الامین الکریم الرؤوف الرحیم. درم سفارہ او دسورہ آل عمران آیت نمبر 26. درم سفارہ او دسورہ آل عمران آیت نمبر 26. قل اللہم مالک الملک ددی آیت تو مبارک نمخ کے آیت کی باری تعالی دا قیامت فورز باندی دا انسانیت تو رجم کیدل او فاغ ورز باندی فورا پورا داغی داغا اعمالو بدلو اور کول چاہی سکری پا انصاف سر بداغی بدلو ملاوی گی ظلم بدا باری تعالی دا جانب ننکی داغی ذکر او دے آیت مبارک کی باری تعالی دا دنیا چونکہ آغی تعلق تر عقبہ فوری او دے تعلق تر دنیا چلا جل مجدہو مالک الملک دے اچاتے چی اوگواری اغیل را باچات تور کئی او چار نچے اوگواری باچات تی واپس واخ. قل او آیا اے پیغمبر علیہ السلام اللہم مالک الملک. اے اللہ مالک الملک مالک دا باچائے توتی الملک ورکے باچاہت لرا من آغا چاہتا تشاو چیو واری وطنزع الملک اوخلی واپس کے باچاہت لرا ممن داغا چاہنا تشاو چیو واری. دایت مبارک شان نزول دایت مبارک شان نزول کی دا مفسرینو اقوال دیر دی. یو قول دا حضرت امام فخرالدین رازی رحمہ اللہ دے تفسیر کبیر کی ذکر کرے دی. او بعض نور مفسرین ہم دے دی آیت مبارک شان نزول کی دا شان نزول ذکر کرے دے چھے فتح مکہ وشولا فتح مکی پو موقع باندی حضور اکرم صلی اللہ علیہ وسلم مبارک صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین تا دا فارس و دا کسرا او دا شان دا نور بازی ملکنو دا علاقو دا فتح اغا خوشخبری ورطوری دلت چیان قریب با پا دی باندی دا مسلمانانو اغا دوری حکومت تا دا مسلمانانو غلبا با پی اللہ رب جلال راو. نو چکم یہودو یہودیانو تا چی دا خبر اور سیدلا نو آغی دی خبر پوری دیر استحضا ٹوکی شروع کللی چی دا جیبا خبر کئی یو فتح مکہ سو کللا چرتا مکہ او چرتا التروم و کسرا دبع علاقی فتح کول دا دسنگا عجیب خبری او نداسی کولیشی دا علیہ عزب اللہ من خدا خبری او کرلی. نو باری تعالی حضور علیہ السلام مبارک و تووی چی تسیوی چی اے اللہ تا مالک دا باچات تی بس اللہ پاک جل مدہو چاہتا چی اگاڑی باچات تو لورکی او چاہت اگاڑی باچات تی واپس واخ او عزت او ذلت امد اللہ رب جلال دست قدرت کی دے دا پا ظاہری اسباب او طاقت او قوت سرا ندا یہود ظاہری اسباب او تقتل جی صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہ مجمعین سراغا ظاہری اسباب او کم او روم او کسرا او آغنور او علاقی چی داغی مستقل
داغ علاقوں فوجن و طاقتن دی قوتن دی اغب سنگ فتح کی ظاہر اسباب تے قتل. دویم قول شان نزول کی دریات مبارک مفسرین نقل کی خندق پہ موقع باندی مدینہ منورہ کی رسول پاک صلی اللہ علیہ وسلم دا خندق لکنستلو چکلا شروع پاغی باندی مبارکو امروکو نو چونکہ دا کفارو او سمر دا منافقینو مشترکا مدینی منوری باندی دا حملی ارادہ وا نو رسول پاک صلی اللہ علیہ وسلم دا دی مدینی نگل چاپیر دا خندق دا کنستلو ارادہ وکلا خندق نو ہر ددلس لصحابہ اکرام جماعت تی جو او سلویخ سلویخ لاس ازے والاور کچی دا بتا سکن چالیس چالیس افرادو جماعت تی جوڑ کدا لس لس کسان بدا سلویخ لاس اغیطاغ حوالک دیکی صحابہ اکرامو تا پا منس کی یو غٹ گٹ رالو صحابہ اکرامو رضوان اللہ تعالی علیہ مجمعین پی دیر کوششو کو خواگٹ نماتے دیر کوششو نو حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ محبوب پاک صلی اللہ علیہ وسلم خواترال یا رسول اللہ علیہ السلام دا گٹ دیو دے باندی من دیر کوششو کو نماتے محبوب علیہ السلام مبارک خندق تراکش او آغا وقتی چی دا وخلو کم فلک کمالو آغی تیواغس نو محبوب علیہ السلام مبارک چی ورل گزار ورکو تولو صحابہ اکرامو پی دیر کوششو نکو خدا آقا مولا علیہ السلام بلشان طاقت یرا دیرو انبی اکرام علیہ السلام مولا را اللہ صفات ورکلی خدا محبوب علیہ السلام اگا صفات ہر پہلو باندیزی انسان ور تحران شی جرتمن قوتمن او دا سی طاقت ور نبی چھنا محبوب علیہ السلام مبارک شجاعت باندی انسان غور فکر احادیث باندی یا سورت و سیرت کتابون و متعلق انسان حیران شی آقا مولا تعالی را اللہ جیبت طاقت قوت و وجیب صفات و مالک اللہ جوڑ کرے محبوب علیہ السلام مبارک چھولا گزار ورک نو داغی گزار سر آگا گٹ بلکل زری زری شو نو آگی نرانا پورتشولا کتا سوچر تا کتلی دی پلک باندی سوکو کل کل چھ گٹ یا سوخی بریخ کئی دا سی بریخ رانا آگی اکرالا نو محبوب علیہ السلام مبارک کو فرمائل ما پا دی کی عجیبہ حالات تولی دل دویم گزار مبارک اچھوار کو صحابہ اکرامو تے او فرمائل ما پا دی کی دا پارس او دا کسرا مانے ولی دلی چھ التب اللہ فاکم اللہ رفع تھاراک درہیم گزار اچھوار کا آغا سیم زر زرش آغا گٹ مبارک او فرمائل چھ ما دا دنیا اکثر زین اولی دل چھ آغی تا با دا مسلمانانو حکومت تو رسی گیا آغا با دا مسلمانانو یعنی پاغا حکومت کی عراشی دست قدرت بشی داغی او محبوب علیہ السلام مبارک فرمائل پاغا موقع باندے چی اس ما تا جبریل علیہ السلام را لے او ما تاویے چل اللہ فاق جل مجدہو با عن قریب دیر ملکون دا مسلمانانو یعنی آغا تحت راولی دریب پی حکومت تا غلبش دا خبر چی کم یہودو تا مدینہ منورکی ورسید نائی دیر خنداغانی استیزاغانی ٹوکی شروع ایوے خواہ اس دا سکے چھ دمرا خو کمزوری دی چھ لخپل حفاظت دا پار زان لخندق کنی یوازی دا آلتا دا مکی دا آغا خلق مقابلہ نشکاو لے دا خبری دا روم و دا کسرا او دا نور ملکونو کئی دا دی دا پار حفاظتی تدبیر خندقی کنی او خبری دا کم کم زے کئی اللہ فاک جل مجدہو دعیت مبارک نازم قلو اے پیغمبر علیہ السلام اللہم اے اللہ مالک الملک مالک دا بادشاہ ہے تو تل ملکا ورکے بادشاہت لرمن اغچاتا تشاو چواڑی وتنزع الملکا او اخلی بادشاہ لرا ممن دا اغچانا تشاو چواڑی وتعزو او عزت ورکے من اغچا تتشاو چخو خشتا و تو ذلو او ذلل کے
عزت تی واخلی ذلیل کی من اغچا تتشاو چی خوخش بیدی کل خیر ستا دخستی قدرت کی خیر دے بید اصل معنی دا چی ستا پلاس کی خیر نو آغا آیتونا چی بازی دا متشابیحات تو ندی ید لاستا وی امونگ باتی دست قدرت واخلو بیدی کل خیر ستا پدت ستی قدرت کی خیر دے انکا علا کل شئین قدیر بشکتا علا کل شئین پر سباندی قدیر قدرت والی تولج اللیل فی النہاری داخلش پیلرا فی النہاری پورس کی و تولج النہارا او داخل ورز لرا فی اللیل پشپا کی جمی کی ورزی لندیشی و شپی اگدیش اوڑی کی ورزی اگدیشی شپی لندیش دا شپا اللہ پاک پا ورز کی دن نکی ورز پا شپا کی دن نشی خپل باندی سوجو که اس خو رو رو لیٹ کی گی خو تاسو لس پینزل لشل ورز مخ کے لات شے پا پینزل بجی با دا ما خام باند پینزل بجی اوڑی کی پینزل بجی دا ما زگر باند نیشوه شپک بجی جمی کی دمازی گر جمعی سو جو کے دغشان اس سے ٹیم دے خواہ پینزی شمینٹو گرمے کی ساڑھی ست تا دما خام بانگ دا ٹیم لا دما خام بانگی بنیش اللہ فاق آغا ذات دے چی دا شپا پا ورس کی ورس پا شپا کی دن تا سو گورے پا اوڑی کی سار درینی می بجی او دا من سمر زر قضا کی گی اس تقریباً پاوبان دے اشپالس میں تا دا پاس پوری دا سار منز وو بجی دا دا سار منز کی اللہ پاک آغا ذات دے چی دا شپا پا ورس کی ورس پا شپا کی دا نکی دا اللہ پاک جل مدہو قدرت دے او بازی ملکونا دا سی مشتر دے چل تا شپاگ میاشتی ورزوی او شپگ میاشتی یا ال تشپگ دے علامہ غلام رسول سیدی رحمہ اللہ دے تبیان القرآن کی دعینو او یو زیلی کلے دے چھے ال تا دنور پری چھے پریوزی یو گینٹا ٹیم یو گینٹا پس بیا نور روخی جی ایبانی دماس خطن وقت نرازی نو اغیبانی دماس خطن منزم نشتے چھے وقت پر نشتے منزم نشتے یو گینٹا آغی نور پریوزی بیا روخی جی اللہ غزات دے جی طول دا طول نظام چی چلائی شپا پا ورس کیو او رس پا شپا کی نباسی دا بل سوکنشی کولے آغا اللہ جل مدو وعدہو لا شریک ذاتی کولیش و تخرج الحی اور آغا باسی الحی جوندی لرا من المیت دا مڑنا راو باسی حی لرا جوندی لرا من المیتی دمڑینا مفسرین وی چھے حی دمیتنا راوستل دی دیر صورتو ندی چرگوڑے دا بیجان انڈینا اللہ پیدا کی او ایک انسانیم تم مراد چھنو دا مادد دا انسان نطف دا انسان دا پا مثل دمیت مڑاوی بیجانوی روح پا کنوی دا انسان مادہ اللہ فاق جل مدہو دنین جوندے انسان پیدا کی درہم قول پا کی دیم چھ حی جوندے من المیتی دا مڑینا پیدا کول ویدہ چھ عالم اللہ پیدا کی دا جاہل پلار جاہل زوی تا اللہ جل مدہو عالم پیدا بعضی انبیاء اکرام علیہ السلام اللہ پدا سے خاندان کی پیدا کری چھ خاندان اٹول کفر طرف تا اللہ پا کی نبی پیدا کری او تخرج المیتا او راو باسی المیتا منی لرا من الحی دا جوندنا میت دا حین راو باسی انڈا دا جوندی چرگن پیداش یا دویم مانتا سوکے دویمم چ
چه و تخرج المیتا اور او باسی میت لرا جاہل لرا من الحیی دا جوندی نمراد عالم. بعضی علماء دا نیکان صلحاؤنا فاسق او فاجر بدبخت اولاد پیدا شی. ورد نوح علیہ السلام اولاد دو بورے نوح علیہ السلام یا بنی لا تخرج یا بنی لا تر اے یا بنی اے بچی ارکب معنا ولا تکم مع الکافرین ایت مبارک کی دا سرازی اے بچیا ولا تکم مع الکافرین منگ سر اکینا او تکافرانونا مگر منگ سر دی کشتے کی سوار شو. نو گورا کافر بچے دا اللہ دا نبی نے پیدا شو. اللہ فاک جل مجدہو دا سی جی بزاد وَتَرْزُقُ رِزَقُ وَرْكَي مَنَا چَاتَ تَشَعُوا چِ خَوَخَشْ بِغَيْرِ حِسَاب بِحِسَابَ رِزَقُ وَرْكَي چَاتَ چِ خَوَخَشِ بِحِسَابَ رِزَقُ وَرْتَ اللہ فاق جل مجدہو اور تبی حساب رزق ور کی چاتا چی خوخش رزق اللہ فاق جل مجدہو پراخ دا سی خلق شتا دے داغی اسباب کم خو رزق اللہ پراخ اور یقین اس ساتے دا سی خلق شتا دے چاہی مال حال ڈیر بھی خو اللہ پاک رزق تنگ ما تا چھو سمرہ معلومات تے لکہ یو بلے ہوئی دس زینو کی لوی لوی چھ داغی دکور ہر ہر فرد نارینا و زنان ڈاکٹرات و یقین اس ساتے یو رزق چھ پوخ کی آغی یو افتے پوری آغی رزق دیوی روٹے نا چھ دوے ما پخیڑے چھوی چھ بسر سا ختم شو رزق اللہ تنگ سلے پدا سی مال دولتونو بانی سو. لا اتخذ المومنون الكافرین اولیاء ندی سی مومنان کافران لرا اولیاء دوستان مومنان دین ننی سی کافران لرا اولیاء دوستان دیدی پا دوستو سرن ننی سی من دون المؤمنین علاوہ دو مومنانونا چی دوستی کئی دا مومنانو سر دے کئی کافرانو سر دے دی دوستی نکئی. آیت مبارک شان نزول کے مفسرین نے دیکھم دیر اقوال یو قول بشان نزول کی زنقل کم حاتم بن ابی ولتعا رضی اللہ تعالیٰ عنہ صحابی دے دیم اکثر مفسرین نے ذکر کرے ددا مکی مکرمی بازی کفار سرا او خاص طور باندے دا اکرمہ بین ابی جہل بجال کافر اپلا دا سی پلار ندا سی بچے بیا اکرمہ رضی اللہ تعالیٰ عنہ رست ایمان دا سرم دا دی تعلق رسول فاک صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ کی خوفیہ دا صحابہ اکرام اسرہ میٹنگ کو پلانکے اور از باندے مکی مکرمین پاغی با عملہ کو فتی مکہ با ندد چونکی دا آغی سر یو تعلق ندد یو خط تو لکھو خط تو لکھو چھے منگ مسلمانان با نو ارادہ دادا چھے منگ با دارد غزیبانی حملہ کھو نو یہ زنانا لے آغا خط ورکو او آغی تاوی چھو خفیا تروانا شو دا خط تل تاو رسو دا خط تو رسو آغا زنان سار وقتی روان شولا و تیزو کی رسول پاک صلی اللہ علیہ وسلم مبارک پا جلتے باندرال حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ و یو بل صحابی تیولا پا جلتے باندرال شیر زنان روان دو پلانکی مقام کی بیلت تاسولان دی کے آغا زیکی بوی آغا زنان سر خد دے آغا تی تاسولاو آئی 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 آغا خلق چی دو حضور اکرم صلی اللہ علیہ وسلم مبارک علم باندی علوم باندی حملے کے چھے حضور تفتنا وا گورا آغا خاطب بن ابی التعا رضی اللہ تعالیٰ عنہ خفیہ پت صرف آغا تفتا و آغی کمی خزیتا ہے دادا خزنو کم ازنانے چھلے گلی آغی تا اچھا تنا محبوب علیہ السلام مبارک تا اللہ دا دے میلم او بیاور تا مقام او لار مخاولا چی پا پلانکے لار او پلانکے مقام کی بلتا تا استار نوالی سیب خوالی سیب
او په جلتې باندې چلاړو غزنانه لاندې کړله. هغې وې نشته دی خط ماست ډېرې وکتله بالکل ورسنو. علی کرم الله وجه الکریم مبارک کو ورته وی چې د الله محبوب چرته دروغ نه دی ویلی او نه دروغ. هغه صادق پیغمبر دی علیه السلام. من خو تا سره پیدا نه کړو خط در سره چې حضور ویلی دی تا سره خط شته دی کم ځای کې رپټ کړی رابار دمکې او لور کو ورنه وې ټولې اپلې د کوزوم بربندو نه هغه چې ویرېدل نو دی کونسی کې شاته دی وختو کې هغې خط پټ کړی و راوایې. اللہ پاک کی ہدایت مبارک نازل چلا اتخذ المؤمنون الكافرون کافرین لا اتخذ المؤمنون الكافرین ندن سی مؤمنان کافرین کافران لرا اولیاء دوستان دوستی دی راغی سر نکی من دول المؤمنین سی علاوہ دو مؤمنان دوستی دی مؤمنان سر کی مؤمنان دوستی دا مؤمنان سر و نیکان و تقویدار سر پکار. روایت کی راضی التبیہ محدثین زاد و طالبین یہ روایت ذکر کرے دے اغیب پہ تشریح کی محدثین نقل کئی چہ سوک دے چا سر دوستی کئی دوستی نہ دو دوستے او دا تعلق نہ دی مخ کی یہ اسو خبر و تغور فکر کئی چہ دا کس خوچر تا زمان دا آخرت حلاکی دن کے خونہ دے کچر تا تستا خوف و یرداوے چہ دا دا تعلق فوجہ باندی و زمان آخرت تباش بالکل اور سر تعلق مسا تم دیر پتہ لگی چی پاسق و فاجر غل او خراب سڑے و شرابی و زناکار و پاسق و فاجر و آل رڈی تا تخپتا دا جدا سی کسر رضا تعلق ساتم زمان باخیرت تبو غربات چی مور سر سات مور سر سات او اگر چا سر تعلق ساتا چیستا پی دا آخرت کی بیاستا دا شفاعت سبب و ذریعہ دا آغا دوستی او تعلق گرزی دلیش ومن يفعل وتشوكل ذلك دليل رب ليس فسنب من الله اذا الله ده جانب نہ پیشین فسبا اس تعلق بيد الله سره نشت الا مگر اندا چت تقو دایری گ منهم دا غینا توقات دایری داتی تقیک دایری په وجه باندې دا غی سره ظاهری اسباب باندې تعلق ساتي ظاهری اسباب باندې و نوری دا کافر سر تعلق نشت یعنی دا سیدی حکومتون دا کافران سر کم معاملاتی ظاہر دے ساتی یاد دا سو عذر دے شریع ظاہر خو باطنن دی تعلق و محبت چی ساتی اگر دی مؤمنان سر ساتی و یحذرکم اللہ نفسا او یریتا سلر اللہ فاک نفسا و دخپل زاننا و الاللہ و اللہ ترط المصیر وافسی رست بیا با اللہ ترط واپسین و بس خبر دا دخپل اللہ سر محبت ساتی دوستی قل اللهم مالک الملک او اے پیغمبر علیہ السلام اے اللہ مالک الملک مالک دا بادشاہ تو تل ملکا ورکے بادشاہ لرا من تشاو چاہتا چھوخش و تنزع الملکا او اخلی بادشاہ لرا من من دا چانا تشاو چاہتا چھو و تو عزو عزت ورکے من آو چاہتا تشاو چھو والی و تو ذلو او ذلیل کے من آو چاہتا تشاو چھو والی بیدک الخیر استا دست قدرت کی خیر دے انکا علا کل شئن قدیر بشکتا پار سبان دی علا کل شین پار سبان دی قدیر قدرت والے تمام ممکناتو تول جلی لفی النہاری داخل شپی لرفی النہاری فورس و تول جل نہارا او داخل ورز لرفی اللیلی فشبکی و تخرج الحی او راو باسی جوندی لر من المیت دا مڑینا و تخرج المیت او راو باسی مڑی لر من الحی دا جوندینا و ترزق رزق ورکم من اغچات تشاو چوالی بغیر حساب به حساب لا يتخذ المؤمنون الكافرين اولیاء ندی نسی مؤمنان کافران لرا دوستان من دون المؤمنین علاوہ دا مؤمنان را ومن يفعل چاچو کر ذالک دیل را فلیس فسنب من اللہ دلال جا فی شئین فیس باندی اسا تعلق اللہ سرش الا مگر اندا چی تتقو یریگ منہم داغین تقات فیر سرہ ويحذركم الله نفسه يريت سلر الله فاك نفسه ودخ بلزاننا وإلى الله وإلى ترط المصير وافسي لستاش. بسم الله الرحمن الرحيم قل اللهم هو يا پیغمبر علیہ السلام چه الله مالك الملكي مالك دبا چاہے تو تل ملکا ورکے با چاہے لرا من تشاو چاہتا چیو واری وتنزع الملکا اواخلی با چاہت لرا من من تشاو
دا چانا چی اغواری و تعیدو او عزت ورکے من تشاو چاہتا چی اغواری و تذلو او ذلیل کے من تشاو چاہتا چی خوخش بیدی کل خیر ستا دست قدرت کی خیر دے انک علی کل شئ قدیر بے شکت پار سباندی قدرت والے تولج اللیلہ داخل شپے لرا فی النہاری ورس کی و تولج النہارا او داخل ورز لرا فی اللیلی پشپا کی و تخرج الحیا او روباسی جوندی لرا من المیت دمڑنا و تخرج المیت او روباسی مڑی لرا من الحی دجوندنا و ترزق او رزق ورکے من تشاو چاہتا چواڑی بغیر حساب بے حسابا لا يتخذ المؤمنون الكافرين ندن سی مومنان کافران لرا اولیاء دوستان من دون المؤمنین علاوہ دو مومنانونا ومن يفعل او چاچے اکل ذالک دے لرا فلیسا فسنشترے من اللہ دلان فی شئین پیسبان الا مگر ان تتقو دا چی یریگے منہم داغینا تقاتن ویرسر ویحذرکم اللہ نفسو او یریتا سلرا اللہ دخپل زاننا ویلاللہ المصیر او اللہ ترتبیا واپسی دا